ተመራማሪን አመጻጻ ደቅ ሰባት ዮሐንስ ኃይለ ሥላሴ እዮም ቅድምሎም ዝተረኽበ ዓጽሚ ልቃውንቲ ሙሉእ ብሙሉእ ብዛዕባ እዚ ናይ ጥንቲ ዓለት ንምርዳእ አጸጋሚ ዝኾኖም ዓጽሚ ርእሲ ዝተሰባበረ መንከስን አስናንን እዩ ነይሩ እዚ ናይ ሎሚ ግን ሙሉእ ስእሊ ማለት እውን አመጋግባ መጠን ሓንጎልን መልክዕ ገጽን ንምርዳእ ወሳኒ እዩ ተባሂሉሎም ፈጠርቲ ስራሕ መንእሰያት አፍሪካን ሰብ ሃፍትን ዝራኸብ እዩ ዝተባሃለ መድረኽ ቅነ ምህዞ ማለት እዩ አፍሪካ ዕላው ኮይኑ ዝበዝሕ ህዝቢ አፍሪካ ዝሽፍን መንእሰይ ክፋል ማሕበረሰብ አድማዓይ ስራሕቲ ኢንቨስትመንት ክሰርሕ ከም ዘለዎ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ዝነበሩ አቶ ኃይለ ማርያም ደሳለኝ አተሐሳስቦም ድሕሪ 5 ዓመታት 17 ሚሊዮን ዕድል ስራሕ ንምፍጣር ዘኽእል ዓቕሚ እናተሃነጸ ምዃኑ እውን ሓደ ላዕለዋይ በዓል ስልጣን መንግስቲ ኢትዮጵያ ተዛሪቦም ኣለዉ ጉጅለ መጽናዕትን ኣብ ሰብኣውነት ዝነጥፉ ሙያውያንን ኣብ ማዕስከር ስደተኛታት ኢትዮጵያ ዶሎ ኣዶን ዝፍጸም ዘቤታዊ ገበን ዘምክን ሓደ ኣገባብ ምሂዞም ኣለዉ ወኪልና ማሽሪን ብሩንጊ ዝለኣኾ ሪፖርት በትረ ስልጣን ካቅርቦ እዩ ኣብዘን ዝሓለፈ ኣዋርሕ 8 ሶማላውያን ስደተኛታት ነተን መሳርሕ ፖድካስት ብቋንቋኦም ከመይ ክጥቀም ብለን ከም ዝኽእሉ ስልጠና ተዋሂቦም ኣሎ ዘቤታዊ ገበን ኣብ ማሕበረሰቦም ከመይ ከም ዝረአይ ንምጽናዕ ዝሕግዝ ኣገባብ ምስቶም ተመራመርቲ ሰሪሖም እዮም ነቲ ፖድካስት ተዋሂሉ ዝግለጽ መሳርሕ ትጥቀም ኢክራ ዳገን ብጽሑፍን እቲ ፕሮግራም እንታይ ከም ዝኾነን ብከም ዝስዕብ ትገልጾ What I'm rehearsing is just episode 16 that is empowering change. ኣብዚ እዋን እዝን ምዕራፍ 16 ይለማመደለኹ ብዛዕባ ዓቕሚ ምፍጣር ዝብል ለውጢ እዩ ዝዛረብ እዚ ንህይወትናን ማሕበረሰብናን ኣገዳሲ እዩ ንኣብነት ብዛዕባ ሓላፊ መንገዲ ክንዛረብ እንተኮይኑ ግፍዒ እናተፈጸመን ግህሰት እናተፈጸመን እንተሪኢኻ ስቕ ኣይትበል ንዴታትን ኣሓትን ርድእዎን ከምዚ ምባል እዩ ማሑድ ኑር ዝተባህለ ካልእ ተጠቃሚ ፖድካስት ብወገኑ ስመር ንምሕዩሽ ህይወት ዘርእስቱ ነጥቢ ከጉልህ ከሎ ጠንቂ ኣብ ማዕስከር ስዱዳት ዝፍጸም ገበንን ጥዑይ ዝምድና ከበይ ምምስራት ከም ዝከኣለን ይጠቅስ Episode 10 talks about the violence. We first inform them what violence means, what causes, how ምዕራፍ 10 ብዛዕባ ገበናት እዩ ዘጉልህ ቅድም ገበን ማለት እንታይ ማለት ከም ዝኾነ ይገልጽ መበገሲኡን ከመይ ምንካይ ከም ዝከኣልን ንሕብር ህውከት ተቐባልነት የብሉን እዩ ዝብል እቲ መልእኽቲ ፖድካስት ፍሉይን ተስፋ ዝህብን ኣገባብ ምቁፅጻር ዘቤታዊ ገበናት ከም ዝኾነ ይዛረብ ንጉስ ዳኢሳ ካብ ዩኒቨርሲቲ አዲስ አበባ ንናይ ሰባት ኣተሓሳስባ ኣብ ምልዋጥን ኣብ ምቕራጽን ካብኡ ሓሊፉ ንኣባላት ሓደ ማሕበረሰብ ናብ ሓደ ንምጥማርን ሓጋዚ ይብል ኣብ ዴሞክራሲያዊ ሪፐብሊክ ኮንጎ ቁጽሪ ብለበዳ ኢቦላ ዝሞቱ ልዕሊ 2,000 ምብጽሑ ትካል ጥዕና ዓለም WHO ለማዓንቲ ዓርቢ ኣፍሊጡ በዝሒ ብኢቦላ ምትሓዞም ናይ ዝተረጋገጹን ዝጥርጠሩን ልዕሊ 3,000 ምብጽሑ እውን ወሲኹ ገሊጹ ኣብ ሕክምናን ውጽኢታዊ ክታበትን ምዕባለታት እንተተረኣዩ እውን እቲ ቫይረስ ምግፍሑ ቀጺሉ ኣሎ ኣብ ምብራቃዊ ኮንጎ ልዕሊ 200,000 ሰባት ክታበት ክረኽቡ ተገይሩሎ ዋና ዳይሬክተር ትካል ጥዕና ዓለም ቴድሮስ ኣድሓኖም ገብረ ኢየሱስ ኣብ መወዳእታ እዚ ሒዝናዮ ዘለና ሰሙን ኣብ ኮንጎ ክበጽሑ እዮም ምስኦም ዋና ጸሓፊ ሕብራት መንግስታት አንቶኒ ጉተረስ ኣብ አፍሪካ ዳይሬክተር WHO ዶክተር ሚሽዶሶ ሞይተን ሓቢሮም ክጓዓዙ እዮም ዶክተር ቴድሮስ ኣድሓኖም ሎማዓንቲ ዓርቢ መሻርክቲ ህዝቢ ኮንጎ ለበዳ ኢቦላ ደው ክብልዎ ንምሕጋዝ ኣብ ባይታ ብዝበለጸ ክሰርሑ ጸዊዖም ኣለዉ ናይ ሕብራት መንግስታት ዋና ጸሓፊ አንቶኒ ጉተረስ ኩነታት ለውጢ ኣየር ኣብ ዙርያ ዓለም ይሕድሮ ዘሎ ጽልዋ ብዝምልከት ናይ መጠንቀቕታ ደወል የስምዑ ኣለዉ ኣብ ሻብዓይ ናይ ቶኪዮ ዓለም ለኸ ኮንፈረንስ ልምዓት አፍሪካ ለማዓንቲ ዓርቢ መደረ ዘስምዑ ጉተረስ ጽልዋ ዓለም ለኸ ዋዕይ ብመጠንን ጉድኣትን እናወሰኸ ጥራሕ እዩ ዝኸይድ ዘሎ ኢሎም ሃገራዊ ማእኸል ሄረከን ብርቱዕ ሕቡብላዊ ንፋስን ዝናብን ዶርያን ሎማዓንቲ ናብ ዝዓበየ ደረጃ ክዓቢ ትጽቢት ከም ዝግበር ሎማዓንቲ ዓርቢ ኣፍሊጡ ኣብ መወዳእታ ዜና ስፖርት ካብ 16 ነሓሰ ጀሚሩ ዋንጫ ሰላምን ዕብየትን ዝብል ስያመ ተዋሂብዎ ኣብ ኣስመራ ክካየድ ዝቐነየ ግጥም ኩዕሶ እግሪ ሴካፋ ትሕቲ 15 ዓመታት بعوض هجراوي غانتا أوغندا تزازيمو هجراوي غانتا أوغندا
ንመጋጥምታ ሃገራዊ ጋንታ ኬንያ 4-0 ብምስዓር ሻምፒዮና 2019 ብምዃና እያ ታሪኽ ኣመዝጊባ ዘላ ብርሃበነ በርሀ ሓፂር ፀብፀብ ኣለዎ ኣብ ኣስመራ ክካየድ ዝቐነየ ናይ ማእከላይን ምብራቕን ኣፍሪካ ሴካፋ ናይ ትሕቲ 15 ዓመት ደቂ ተባዕትዮ ግጥም ኩዕሶ እግሪ ሃገራዊት ጋንታ ኡጋንዳ ንመጋጥምታ ሃገራዊት ጋንታ ኬንያ 4-0 ዝኾነ ገፊሕ ውጽኢት ብምስዓር ብደረጃ ኣፍሪካ ንፈለማ ዝተዳለወ ናይ ሴካፋ ግጥም ቻምፒዮን ብምዃን ታሪኽ ሰሪሃ ሃገራዊት ጋንታ ኬንያ ካልአይቲ ብምዃን ናይ ብሩር መዳልያ ክትሽለም ከላ ንደረጃ ዝተጻወታ ሃገራውያን ጋንታታት ሩዋንዳን ብሩዲን ምድብ ጽወተን 1-1 ድሕሪ ምፍልላየን ናብ ፍጹም ቀላዕ ድሕሪ ምምርሕን ሃገራዊት ጋንታ ሩዋንዳ 4-2 ዝኾነ ውጽኢት ብምስዓር ሳልሳይ ደረጃ ብምሃዝ ተሸላሚት ነሃስ መዳልያ ኮይና በአጠቃላሊ ውጽኢት ናይ ጽወታ ተጻዋታይ ሃገራዊት ጋንታ ኤርትራ ተመስገን ተስፋይ ዝበለጸ ተጻዋታይ ሓላው ልዳት ሃገራዊት ጋንታ ኬንያ ሙዋምቦ አላቤ ዝበለጸ ሓላው ልዳት ተጻዋታይ ሃገራዊት ጋንታ ኡጋንዳ አባሲ ኪዮሪኒ ዝበዝሐ ሸቶ ዘመዝገበ ተጻዋታይ ብምዃን ተሸሊሞም ኣብ ኩሉ ውድድር ዝተዓወቱ ተጻዋትን ሃገራውያን ጋንታታትን ዳያኑን ካብ ፕሬዝዳንት ኮንፌዴሬሽን ኩዕሶ እግሪ አፍሪካ ካፍ አሕመድ ፕሬዝዳንት ማእከላይ ምብራቅን አፍሪካ ሴካፋ ሙተሲም ጃዕፈር ፕሬዝዳንት ኩዕሶ እግሪ ኤርትራ ኢሳያስ አብርሃም ኮሚሽነር ባህልን ስፖርትን ኤርትራ አቶ ዘመደ ተክለ ሚኒስትሪ ትምህርቲ አቶ ሰመረ ርእሶም ናይ ውድድር ሓላፊት ማዳም ፔትራ ዶሪስ ከምኡውን ወኪል ሃገራዊት ጋንታ ኡጋንዳ ማዳም አግነስ ሙጊና ዝተዳለወሎም ሽልማት ተቀቢሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሎሚ ንግሆ አስመራ ዝኣተወ ፕሬዝዳንት ካፍ አሕመድ ብ23 ነሐሴ 2019 ዝዓረፉ ኢንተርናሽናል ዳኛን ኢንስትራክተርን አቶ ተስፋይ ገብረ ኢየሱስ መንበሪ ቤት ብምብጻሕ ንስድራ ቤቱ አጸናኒዑ ሎሚ ምሸት ኣብ ሆቴል አስመራ ፓላስ ወግዓዊ መዕጸዊ ስነ ስርዓት ናይ ውድድር ተኻይዱ ብርሃነ በርሀ ንድምፂ አሜሪካ ካብ አስመራ ዜና ብዚዛዘም ነመስግነካ ገብረን ዜና እዚ ሬድዮ ድምፂ አሜሪካ እዩ ናብ ዝቕፅል ክንሰግር ኣብ ኡጋንዳ ዝቕመጡ ስደተኛታት ብሰንኪ ቀቢፀ ተስፋን ሰኣን ዕድል ስራሕን ጭንቀትን ኣልኮላዊ መስተን ከም ዝበኣሱ ተሓለቕቲ ስደተኛታት ገሊፆም ኡጋንዳ መንበረ 1.3 ሚልዮን ስደተኛታት እቶም 833,000 ካብ ደቡብ ሱዳን ዘዕቆበት ሃገር እያ ወኪልና ሓሊማ ኣቱማኒ ዝለኣኸቶ ሪፖርት ኣሎ በትሪ ስልጣን ከቕርቦ እዩ ኣሞል ዶርቃ ካብ ውግእ ደቡብ ሱዳን ሃዲማ ኣብ ኡጋንዳ ንዝሓለፉ 5 ዓመታት ተቐሚጣላ ኡጋንዳ ንስደተኛታት መሬት ብነጻ ንምዕዳል ሳላ ዝተግበረቶ ፖሊሲ ኣሞል ን7.6 ሜትሮ ብ9.1 ሜትሮ ግራት ተረኪባ ተሓርስ እንተኾነ ግራት በይኑ ኣኻሊ ኣይኮነን ከምቶም ካልኦት ስደተኛታት ኣሞል እውን ንኽትነብር ኢላ ምስ ዝተቐበልዎም ነበርቲ እቲ ከባቢ ክትሰማማዕ ትጽዊት ይግበረላ እቲ ውዕል ኣብቲ ዝተረከበቶ ግራት እኽሊ ክትዘርእን ኣብ ምዝዛም ዓመት ድማ ግብሪ ክትከፍልን ትሕተት ንሳ ክትዛረብ ከላ ግጭት ዝብገስ ኣባላት እቲ ማሕበረሰብ ነቲ ዝኣሰርናዮ ውዕል ምፍራስ ምስ ዝጅምሩ እዩ ትብል But when these crops do well, so the owner of that land actually or an unknown person will just come. ዘራእቲ ጽቡቕ ክኸውን ከሎ ወናን ትግራት ዝነበረ ወይ ከዓ ካልእ ሰብ ይመጸካሞ እንተዘይመንጠልኩኻ ይብለካ ስለዚ ኣብ ዘይትፈልጦ ኩነታት ኢኻ ትጸንሕ ማለት እዩ ካልእ ጸገም ንዓይኒ ማይ ብሓባሪና ንጥቀመሉ ገለ እዋን ደቂ ኣንስትዮን ቆልዑን ክራኸባ ከለዋ ጎንፂ ይለዓል ካልእ መበገሲ ግጭት ተዋጋእቲ ሓይልታት ሰራዊት ስለ ዝምልምሉ ዕድል ስራሕ ስለ ዘይርከብ ጭንቀትን ኣልኮላዊ መስተን እውን ይግለጹ ዓለም ለኸ ተሓላቕ መሰል ስደተኛታት ረቡዕ ዝዘርግሖ ሪፖርት እቶም ዝተጠቕሱ መንቀሊ ግጭት ኮይኖም ከም ዘለው ኣረጋጊጸሎ መራሕታ ጉጅለ ታይስ ቫንለር ካልእ ጠንቂ ሻቕሎት ኮይኑ ዘሎ እቶም ኣብ ደቡብ ሱዳን ንህውከት ዝወልዑ ኣብ ማዓስከር ስደተኛታት ኡጋንዳ ምስፋሮም እውን ከም ዝኾነ ይገልጽ Our research has confirmed that several parties to the conflict have attempted to recruit refugees. ኣብቲ ግጭት ዝዋስኡ ወገናት ናብቲ ማዓስከር ኣትዮም ተዋጋእቲ ከም ዝምልምሉ ዘካየድናዮ መጽናዕቲ ኣረጋጊጹሎ ሙሉእ ስእሊ እቲ ጸገም ንምርኣይ ከቢዱ እውን እንተኾነ ግን ክሳብ ዓሚ ከም ዝቐጸለ ፍሉጥ ኮይኑሎ ይብል ንሱ ወኪል መንግስቲ ኡጋንዳ ንቪኦኤ ኣብ ዝሃቦ ርእቶ ኣብ መንጎ ሰፈርትን ነበርቲ እቲ ከባብን ንዝለዓል ምስሕሓብ መሬት ንምፍታሕ ካብ ባንኪ ዓለም $336 ሚልዮን
ኣብ ጥቕሚ ከም ዝወዓለ ኣፍሊጡሎ ብዘይካዚ ኣብ ግጭት ደቡብ ሱዳን ዝሳተፉ ገለ ሰብኡት ናብተን ንኡጋንዳ ዝሰገራ ኣንስቶም ክሪኡ ተኸዊሎም ከም ዝኣቱ ሪፖርት በፂሑና ኣሎ እውን ኢሉ ንዳሄር ኦይነሰንት ዝተባሃለ በዓል ስልጣን It's true we've picked information that their husbands, not that they are armed, but they just sneak in. ሓቂ እዩ ሰብኡተን ብረት ከይሓዙ ንስድራ ቤቶም ክሪኡ ኢሎም ሸሊሆም ከም ዝኣቱ ዝሕብሩ ሪፖርታት በፂሖምን ኣለዉ እቶም ኮሚኒቲ እውን ነዚ ምስጢራት እዚ ይሓብዎ እዮም ስለዚ እቲ ሓበሬታ ክበፅሐና ከሎ ነዞም ሰባት እዚኣቶም ብቐሊሉ ክንረኽቦም ኣይከኣልናን በለንሱ እቲ መጽናዕታዊ ጉጅለ ናብ መንግስቲ ኡጋንዳ ሕቡራት ሃገራትን ማሕበረሰብ ዓለምን ብመሰረት ዘሕለፈው ጻውዒት ኣብ ኡጋንዳ ዝሰፈሩ ስደተኛታት ተወሳኺ ፋይናንሳዊ ደገፍ ክግበረሎም ሰላምን ስምምዕነትን ኣብ መንጎ ስደተኛታትን ነበርቲ እቲ ከባብን ክዓስል ክስራሕ ኣዘኻኺሩ ኣሎ እዚ ሬድዮ ድምፂ ኣሜሪካ እዩ ናብ ዝቕፅል ምድላውና ክንሓልፍ ኤርትራ ኣብ ከተማ ራባት ሞሮኮ ዝካየድ ዘሎ ግጥማት መላእ ኣፍሪቃ 2019 ትካፈላለ ኣብ ዝተፈላለየ ዓውድታት ስፖርት ዝሳተፋ ዘለዋ ሃገራውያን ጋንታታት ኤርትራ ብዝምልከት ወይንታ ኺዳነ ናብቲ ቦታ ምስ ዝተጓዓዘ ጋዜጠኛ ስፖርት ዕሊላላ ናብኡ ክስግረኩም ጋዜጠኛ ስፖርት ክብራብ ኣብ ከተማ ራባት ሞሮኮ ይሃደለኻ ብዛዕባ ግጥማት እስከ ኣራይ ወንታ ዘመስክን ግጥማት መላእ ጾታታት ኣፍሪቃ ኣብ ነፍስ ወከፍ 4 ዓመት ሓንሳ ይዝካየድ ልክዕ ከም ኦሎምፒክስ ኮይኑ ናይ ኣህጉር ኣፍሪቃ ናይ ኩሉ ዓይነት ውድድራት ፍጻመ እዩ 26 ዓይነታት ስፖርት ይካየድ ኣሎ ዳርጋ ካፕተን ኣብ ኣህጉር ኣፍሪቃ ዝርከቡ 54 ሃገራት ድማ 53 ሃገራት ተሳተፍቲ ናይ ውድድር ዝኾነን ኣለዎም ኣብ 4 ከተማታት እንግሊዝላ በዓብይትን ከተማታት ራባትን ካዛብላንካን እዮም ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣብ መላእ ጾታታት ኣፍሪቃ ክትሳተፍ ሎሚ ሰላም ኣዋን ኣይኮነን ካብ ሞዛምቢክ ዝነበረሉ እዋናት ሒዛውን ተሳታፊት ናይ ውድድር እዚ ክትከውን ጀሚራ ከምና በለ ድማ ኣብ ነፍሲ ወከፍ 4 ዓመት ብፍላይ ብቅድድም ብሽክለታን ኣትሌቲክስን ክሳብ ዝእዋን እዚ ተወዳዳሪት ክትከውን ፀኒሓላ ኣብዚ ናይ ሎም ዓመት ናይ 2019 ናይ ሞሮኮ መላእ ጾታታት ኣፍሪቃ ግን ካብ ካልእ እዋን ፍልይ ዝበለ فحز بلا عودة سبورت هي قلبها ذلك كم نقول كده بمشكلة أتلتيكسن ثم بقدام تتوعد سخنوا عينات سبورت كونن كلوب زي كذي كم تشز بادمنتون صدقاتي مثل بعبي ومحباسون لذي إرترا بحافشة بشكل عينات سبورت تساتف على مالتي. كساتجي أفتخايد قدمات كم يعلو هجي كلن ترعينات سبورت بحد الحر ريخان معلبات محباس صدقاتي مثل بادمنتون شزن نو حقنا تفتاو يجن سابكم بلو بجحت مكروه الفيديو اللي بنالو عينات سبورت أيكون كم عينات عدلات من الأسياحنا وبسحي أو أقول أوردرات من تساتفهم دما نبذل على درجة كعابيلو زخولو كويني سمعني كابزنا 4 عينات سبورت بفلاي أقرب موتيتان فينالو زلنا شز أب إيرترا بالنسبة للعالمية بزوا ما أكره قالت زبطاتون كهيدي كونفدريشن كابزوهم جنا شدشور حونا يملأن كونفدريشن ده المقام قد فلما أواني لهم يعبروا ودرا كايدهم بذكر ملك عدم عبتي بدرجة عالم زوهاب درجات مالت رانكينج كلتا دكتواتيو كاتوس إلهم علو أتحدث شعتين 42 حدا النتيجة مزجمو أتحدث ما شحن شعتين 7 حدا النتيجة مزجمو عزيو أبي في التفاهمي والكخت جنت وإلى خم محباس اللي حلمتنا يرتاحهم دخولوا يسفلتوا فتح زمان عن بحري زلوا هاجر دخولنا جنا محباس كم تزيد كدفع تنحتن عبزي نايلو مودرات 4 من أسياتها ساتيفا ولا قوة صبوتي بمزجو جنا بحججن كنسر حلو زلنا كورنعات كم زلوا زد هبين يرو هاجرود كانت أدرى عبيد بمنطقة تمكرا بمنطقة زلوا حيلين مدالي اختعثر اللي لازم تسل ودرات ما يقدم بشكلتان أتلتيكسين فلا يقدم بشكلتان درجة كانتها افتقبلنا جزء مالت كرونومتر ودر والكرة خاطر تسوي نيرو بدك تبعتين لكانستين دل بدو أفريق أويان بيستفتر حيال مخاطر بكل تيجي ودرات دي إرترا بر مدالي عتيرام تبرر كل النظر يكون مستي على حالة عمتات إرتراوية أفكار سبورت زي ما دونا ود مدالي وتشيتات كتر رأي خل خزن كرة تحتيبل خالد ناي ركر أنستيو ناي زنا ترجع ولدرون دو أفريقياوي موريشيس كمونا بسالتي دما ناي زاوي تقرادمتي كاتوا خلوا إرتراويان دما دسيت كده حمشيتي دانا يتفتن دما شوعي ترتحيزنا الله مالتي دي سلازي أب كردم بشكلتا كنت كلمة جوا تثبت زنا برنا مداليات أعتنا تمزجوز اللوجن أخون أيو مالت بنتي هنا زلنا درجة ذكر الكون كتجلسوا
تخيلي على أتلتيكس تنقبل بهلا كم إثيوبيا كينيا زعما فلا حجراتين دين بمنطر تندك أنستيون ترارينا كسب حجة ولا بيرن جلوا عشان من تميتن عب حمش شحنة في تعمل ودبرن سو حتى من كلنا بزول الدراسة معرفة بناتين زمن دبوا بقعات مثل سميرة عب حمش شحنة ترو غير آية بقعات كسب ثلاثة زوجة استرس مساعدة تقربنتي وعلا ناولكي جزيانة حمش شحنة ترو كتر معيش مخالا عب نجار يتوسخ تمكرو عبدك توعتين عب ثلاثة شحنة سناخل كعب أولمبيكاويات كمان هاي الثلاثة مشان ما يتركي حزم عب 10 شحنة ترو ناي تبعتي ودر أولمبيكاويات أرون كفلة كسب مودعتا تتأماتينه كلايترتا كحزم خالو ويبرو مدالية مش اللام بدما أزيو عب نجاري بحافشة مست أبزوبانا دلو وتيت كمية جمجموت درجات هاجران كانت إيرترا حق زربا في 53 هاجرات تسعتي كويننا لوان ولا لنا المدالية زرقبا وحداتي مالتي تطبق وتيتي إنكم قد قلت تطبق وين يسمع من رأي كبرابا موداتا توسخ له تبلو نجار تطلع عدل كذا وإنتم أبزوفت خلي خام مش على زملات وطنات أفريقيا في هاجرات كل جزء طبعا عبيت مكرات أفريقيا يكون عند الأخذ لا لسه تحتهم مكروه خدوا زبالي أمون أولمبيك دم كم نزل لبايته كتكملوا سلسلة فتنة أبزور درات زي من نسيات أهليتات ناي وحكي بمالها فقري هاجرن بانديران تدريقهم زرقي وتورا دارنت كتر خلخا أزيو عبيد نعمل تفسيراتين نزل لنا دحروايتها في أبا هورا ودرات أزيو نحتير أواني تشيس كموم بادمينتون كموم سلازي في اللي مسكالوت هاجرات مسفعل بجد سلو أفريقيا عبي كدل نهوري أو كم زاد يعني تقدم من نسيات بالمولى عغمي ولا سعرت كوجوان فم كله زرقي وكسب نوعات قال يوم كسب مبار زعبي مشان تفقر نايكي هاجرن بانديران وكيل كامل ساعات يسكموا حلفنت ما يبحق كسب كندي عزوز أقاطع من في التعامل المخانو زبرها اللي يكون سمعني يعني اللي تبراب شيء انت زي راديو دمص أمريكا يو حجها أنا بسرعة مدبنا كحيص المهن حلفينا كأنهم عدماتك حيص علمي دراسي مصحف سنسلة تاريخ ولدتات برخة عمارة بزعبا دقيات بحتا حاقوس جمرو كقصلوي قدمي أغن بمتكع وي مروح أمان موسيقى تصاوتو قاشا حيزلنا له عالم فسها مسانا تسمعنا ممر هايل ميكائيل هايل ماريام كاب تفلالي ورتات تقراي امان بمكاب زمناو مسارح موسيقى متكا زخالو طببنيايم ممر هايل ميكائيل منفساو كولج كستبران سينما ممر كوينو مناصر يركبو كاب سامرة قولاتن بينن ورعنا امان بمكاب نمنفساو مزمر معجبي مسارح موسيقى مهازيوم ممر هايل ميكائيل أنا افتزعبو كله بيت كريستيان صبغ دمس لون امان اللوا دول حزي زين امان زين نبكاري نقر تزلوت امخنا نوركم كابو قلنتي جميرو يسمعني ذا اي مريز مالا زلس انترا اخوري خموتي لي تعمل لنا يقوش جننا لد كم نابلنا مشبت زي حالفو نايلومي 15 عامة يخون ناوزي حاسيبيو بقرصي بكا خجمر اللي نزل وسينه سلازي بزعكبكو سبز اللي نخوينو من يكحجز النبذ نجار زي زبل حسابكم كأقبل له زبل ممهر رخيبة ممهر سامويلن ممهر عباباون رخيبة أنا كغيريو وجم تقبلنا يلوني تقبلنا هنا نيونيرسيم سايلوني نيونيرسيم سينايو أبزي بعثم مشاكيهم قال مسكال أو هيدم تمكروا حجزنا نكاو عندنا حجزنا وتعطى تتعالج يكون يساق أبى سنة تبتت زمهرو دايو أنت سريع كان غيرني هني ليو مصير بزراعه بقى قاتي ملشوا عصويو كم زراعة خايو ولا ترديوه دياقون يساق هيدا مارم بعلمه مهندسنا بو دياقون حجازي ممر خوين كاي رخيبة كذا لخمو لازم ما ندير ديركم مدلخم ناو علم ترجمكم دلو من خلص اسمعكم الدمسي مكنزاب كيلهم جن أبكل توجنيكم سريعكم مدلخم أفتي تشعته أبدي شيء محمشة انتهي فلالهم أوكي تي ميجري حزي تنا عالم قانقوا بزحات سيامة تلو حنتي ناي موسيقى مسار حس بزوح ميجراتنا كنا قلنا نخل بزحات مالتي دوم نات الشرارف بفرقي بربعنا تمقاقلون بزحات ميجرات اللونا زي دو ميجر زبال ميجري
ሓደ ሜጀር እዩ ዝደገና ብዝናይ ወፃኢ ዲያቶኒክ ፔንታቶኒክ ከም ንባሉ ዝውን ሓደ አንቾየ ልባል ናይ ወፃኢ ዓይነት ስልት ለሎ እንትን እዩ ማለት እዩ ግን ኢትዮጵያዊ ግን ይጥለኾነ ታኹም ትኩምሮም ሕጂ ማለት ከም ትፈልጦ ብዓለም ሙሉ ናዚ ናይ ቅዱስ ያሬድ ድምፂ ኣብ ሜጀር እውን የለን ሞርዛንቲ ሜጀር ልኽእሎ እዩ እዚኣቶም ደገና ድምፆም ሻርፕ እዮም لبل عينتي نا إثيوبيا أمان مالتي نورغان كوكلي خليو نكرار كوكلي خليو دمصي يزفلا لزلو مالتي شمي سامعيل ردئي سحجن بحال أب مقلة يونيفرسيتي ህብረተሰብን ቋንቋታትን ኮሌጅ መምህር ሙዚቃን ቪዥዋል አርት ወሕጂ ከፍቱ ካልእ ኣብ አብያተ ክርስቲያናትና ዘሎ ብዙሕ ዘፍልዮ ነገር ኣሎ ኣብኡ ክልተ ወይ ሰለስተ ደወላት ወይ ዘን መረዋሕ ዝብልዎን እዮም ጠልጠል ዝብልዎን እዚ ግን ቅድም ቀዳድም ቶም መምህር ብዙሕ ደወላት ዝንብሎ ዘለና መረዋሕ መጥቀዕ ካይብልዎ ብዙሕ እንኩም ኣኪቦም ሕጂ ብዙሕ ከብ ከሎ ካብኡ ዝሰገረ ካብታ ኣብ ቤተ ክርስቲያን ዘለዋ ክልተ ሰለስተ ዝኾና ደወላት ካብኡ ዝሰገረ እዩ ሕጂ ምሳና ምስተራኸቡ በቀጥታ ኣብ ዩኒቨርሲቲ ምስንጻናዮ ምስቲ ናይ ዘመናዊ ሙዚቃ እሱ ቤተ ክርስቲያናዊ እዩ ግን ዘመናዊ بزمناوي نجار كن رئيس كنده سلسلة زرمرنا كلن بعيني زمناوي موسيقى إناق عنينا ينتم كلنا نعم سلزي همتنا بيت كريستيان زلو خوينون يقلقل مدقنا كم زمناون عودت موسيقى خوينون يقلقل بمسارح موسيقى غيرتانا ميزة مريخ سارح خلقو في أنتايا تبل تبلتو خينا عنينا يا رينا يا تخلعتنا زبلا خوينن كم تنازل يا خنتنا ميجي مرح جوا أزنبرا ناي امبلتا قنيتين زلون تيري تيري زبل نجر قانينا قمتنا جين مش قانينا مزمران مزيوم يومس زميرو كلهم ذهبوا حبريتا عزيز مسكن دمص امريكا راديو ارفصا خماله يغنيلنا عالم دمص امريكا مدبك حصلمي تسمعوا لهم ناب اسمرا تمرماري ባህሊ ገጣሚ ጸሐፍን እዩ ስነጥበበኛ በረኸት አማረ ኣብ ዝቀረባ ድማ ሰንሰለት ታሪኽ ወለዶታት እትብል ዓባይ መጽሐፍ ናብ ህዝቢ ኣቅሪብሎም ኣብ ናይ ሎሚ ሳልሳይን መወዳእታን ክፋል ብዛዕባ ደጊያት ባህታ ሓጎስ ምስ ጀመረ ኢና ኣቋርጽናዮ ብርሃነ በርሀ ኣዘራሪብዎ لقيت بعد حقوس وتيزلو لك مع السنة إن بزح قط متعلوهم موت قط متعتهم كأنتي قبل ودليو وكأنت خبط حوار دليهم زلوا نجارات زلع الكويني خاطر رخبو نتايم زبلوا بحد قط أمي من البات مستليان زي تقعدوا له قناتات مسكوني حدث أمي خفوت أمه خانو مسنبسهم كتسالي زتيو زنبوري أم مسلو دقهم كمرعو خلو أفتنا يدقهم مرعى أفتزي قلق قط أم خركب كله ما سي يبلو نتايلهم نيرهم نودمو كاب مرتا سبنا خب تحتي كاب دا معتل كاز بحالي أمتيهم لم نيرهم انتا أمزبلو انتا معتي مع انتو أحنتي ود خنتي بعد قرقسي خاق والعام كوانتي ود شم تملسو ود خفليق والعام كوانتي قال ما أسيني أب صنعاي أب سجنيتي قال ما أسيني أب دقناي بحدكتي قال ما أسيني بعرتها بزباونتي مرتها سبنا زورر كنا بستحتي خد كونني لك كان علي نحمق معلتي لك أمزا سعر صنعتي لهم لك أب تحمق معلت خازم سواسبهم معتلكا أب تازمز مستقلياس تواقو وخا أب قدنم كوينهم حزبهم أكيبهم سراويتهم أكيبهم كم استواقو يزنتايم قال كل جزء أزمار نيروم دقات بهتا برلز بحال أزمار نيروم أب حدا قات عمي كوفيلهم إن ذات كوزو مسرعيهم أزمير لهم أنت ود حقوس ود عنده أنت ود زرع خصوص ود عنده خمسة أن حيلنا بقصادو ود حقوس حق زفردو هاي كيزبل خازلو زم زعدو تنتايم كزبل خازلو زم زعدو ود حقوس جبار خمس دلي كلو جزاي تقلال كيان بري عصاور تخلا جزاء كيان بري انتايم مخبلك أنا زي تبهلي مسبل لهم السونكا برلي حق خان تايد أخت بلن زي تبهلي انت برلي حق خان تايد أخت بلن زي تبهلي ود حقوس ود عندون دا علي كم هاجري ود زرع خلصوص ود عبيت دا علي كم هاجري لو مسي خبدن اللي ودي اند علي إلى موت خونتاتنا تقاربي تزحسبو قربس لازمت لعلتي إن فلطو تاريخهم مستاتهم مسجلزنا مستاتهم مستزحفة ملقصهم مستزحفة زيادة انتاي كم زخونت مستاتهم تحستاتهم لك عبوتو يحرم كم زنبري كقلت كالي زي قدامي مصحفيا
ኣብ ካልኣይ ኣብ ሳልሳይ መጽሓፍን ገለ ዝሓስካዮ ርእስታት ኣሎ እሞ ክሳብ ክንደይ ኣትቀጽል እዛ መጽሓፍ እዚ ስራሕ እዚ ንፈተነ እዩ ቀሪቡ ትቐንዲ ምንጭ ናይ መጽሓፍ ሓበሬታ እዩ ሓበሬታ ምርካብ ትቐንዲ ጸገም ቶም ዝፈልጡ ሰባት ምንዳ እዩ ስለዚ ብዝተኻለ መጠን ነዚ መጽሓፍ ሕጂ ከም ሓደ ፓይሎት ፕሮጀክት ወፂሎ እቲ ቀዳማይ መጽሓፍ እዚ ሒዝዎ ዘሎ ሓቂፍዎ ዘሎ ርኢና ያለና ካልኣይ መጽሓፍ ብቐንዱ ደቡባውን ማእከላይ ከበሳን ዘጠቃለለ ስለዝኾነ ሕጂ ካብቲ ጫፍ ናይቲ ነበረ ሕብረተሰብ እዚ መጽሓፍ ኣጠቃሊልዎ ዘሎ ናብዚ ማእከላይ ንብሎ ኣብዚ ናይ ሓማሴን ዞባ ማእከል ሊልናዮ ዘለና ከምኡን ናብዚ ናይ ሰራየ ንብሎ ከባቢ ብሓፈሻው ዘሎ ኣፈ ታሪክ ከዓ ጽሒፍካን ቀዲሕካን ዝውዳእ ስለዘይኮነ ኣተኩሮ ናይዚ ካልኣይ መጽሓፍ ኣብዚ ዝገበረ ከም መቐጸልታ ናይዚ መጽሓፉን ኣብዚ መጽሓፍ ዝወፅየሎ እቲ ናይ ድሕሪት ደሓን ዝኾነ ስፍሕ ዝበለ ተጻሒፍሎ ብኡ ተበጊስና ብሕጂ ዝመጽእ ሓበሬታታት ቶማዞንተውቲ ኣለሊኻ መነመን እዮም ከዘንቱ ዝኽእሉ እናሓተትና እቲ ካልኣይ መጽሓፍ ንዕኡ ዘተኮረ ክኸውን ማለት ናብ ዝብለካ ኣተኩሮ ዝገበረ ክኸውን እዩ ሳልሳይ መጽሓፍ ከዓ ከምኡ እንዳበለ ክቕጽል እዩ ምናልባት ዘይጠቐስናዮ ክትጥቀስ ኣሎ ትብሎ ገለ እንታይ ኣሎ ሓፈሻዊ ብዛዕባ እዛ መጽሓፍ ብቐንዱ ነዚ መጽሓፍ እዚ ናብዚ ደረጃ እዚ ንክበጽሕ ብዙሓት ሰባት እዮም ሓጊዞምኒ ዳርጋ ኣብዚ መጽሓፉን ሰፊሮም ኣለዉ እቶም ክዝክሮም ዝኽኣልኩ ታሪኽን ባህልን ዘይብሉ ሕብረተሰብ ልክዕ መንነት ከም ዘይብሉ ስለ ዝኾነ احنا خا زياده كله نفلطلو بتاريخن زانتان ስለዝኾና ዳርጋ ለሙንቲ መበቆል ወድ ሰብ ዝበሃል ኣብ ቀርነ አፍሪካ ፍላክ ኣብ ኤርትራን ኣብ ዝና ኢትዮጵያን ዝብል ዘሎ እዩ ተባሂሉ እንዳተኣምነሉ ዝመጽእ ስለዘሎ ንሕና መስረት ናይ ዘዓለም ከይኮንና ኣይክንተርፍንሞ እቶም ምሁራት ናይ ዘዓውድ እዚ ዝያዳ ኣብ ዝመጽኦም መጽናዕቲ ካካይዱ ጭቡጥ ዝኾነ መጽናዕቲ ነዚ ዝመጽእ ዘሎ ወለደታት ሓድነትና ከዕቢ ፍቅርና ከዕቢ ዝኽእል ክጽሕፉልና ተስፋ ይገብር መበቆላውነት ብደብ ኮነ ፖለቲካ ዘይሕጸር ስጋብ ዝኾነ ከዓ كلنا نزي نجرزي بزيادة بعنقود كنصرحلو كنفقرلو تسفى قبر يعني اللي يبن فيه سنة طبعنا برهات عمارة لراسي تاريخ سلسلة ورجتات كمون أفستخلا لسنة وصرحات نتفيها زهر كان حبريتا بشمين بشم تغطاة تدمس أمريكان دقيمة مسكن يغني اللي أنا دقيمة قلي تكتاتلو زصنعهم سرع مدمنا قيحة علمي نيرو نعلم شت مدلواتنا مبقر نفصم لنا عذر سلكنا هنقدفلكم رؤيتكم نمقداف كل تبار خلطة كل تبار حمشة 994 كلتن ناوشت مسمرنا 10 حمشة ايميل كتصحفون ترى لهم رما horn@voanews.com لكم تصحف لنا كان أقرب لكمينا مبارك أدام السنبتيو بساتلايت زمحلالف مدبنا راح يزلو سوني بقطة الرهبكمينا مني أفورك عيد حنحضرو. This program has come to you from the Voice of America, Washington. This is VOA News. I'm Liz Palka. Residents of the southeastern U.S. state of Florida are preparing and bracing themselves for Hurricane Dorian. And now it's looking